أعوذ بالله من الشيطان الرجيم. إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا ولا تسأل عن أصحاب الجحيم۔ بے شک کہ ما ترا دیم داتگ پہ حق، پہ مژدہ دیگا مؤمنانی و ترسینگا کافرانی، و ترا جست کنگ نبیت دوزہیانی بابتا۔ ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم قل إن هدى الله هو الهدى ولئن اتبعت أهواءهم بعد الذي جاءك من العلم ما لك من الله من ولي ولا نصير۔ و ہچبر چہ تو وش نہ بنت یہودی و نصارا، تاں ہما وہدا کہ تو رندگیریا بکنئے آیانی مذہب ء۔ بگوش کہ اللہ ء راہ ء جند انت تچکیں راہ، و اگاں تو رندا کپت ئے آیانی واہشتانی، رند چہ ایشی کہ آتک و سر بوت پہ تو علم، گڑا نہ بیت ترا چہ اللہ ء گرفتا دگہ دوست و مددگارے۔ تفسیر: ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم۔ و ہچبر چہ تو وش نہ بنت یہودی و نصارا، تاں ہما وہدا کہ تو رندگیریا بکنئے آیانی مذہب ء، بزاں تاں وہدے کہ تو وت یہودی و نصرانی مذہب ء گچین مکنئے و مزورئے۔ قل إن هدى الله هو الهدى۔ بگوش کہ اللہ ء راہ ء جند انت تچکیں راہ، بزاں راستیں راہ ہمے اسلام انت کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم ء آئی نیمگ ء دعوت دنت، نہ کہ بدل بوتگیں یہودی و نصرانی مذہب۔ ما لك من الله من ولي ولا نصير۔ گڑا نہ بیت ترا چہ اللہ ء گرفتا دگہ دوست و مددگارے۔ بزاں اگاں یکے ء حقیں علم و زانت بوت، پدا ایوکا مردمانی وش کنگ و دنیا ء فائدہانی ہاترا آئی ء حق ظاہر نہ کت و مردمانی واہشانی رندا کپت، آ اے وعید و بیم ء حقدار انت۔ الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به ومن يكفر به فأولئك هم الخاسرون۔ ہمایاں کہ ما کتاب داتگ انت، آ ایشیا واننت ہما وڑا کہ آ وانگ لوٹیت۔ ہمیش انت کہ ایشاں ایشی سرا یقین ہست و ہر کس کہ ایشی منکر ببیت، نوں ہمیش انت تاوان وروک۔ تفسیر: الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته۔ ہمایاں کہ ما کتاب داتگ، چہ کتاب ء قرآن پاک مراد انت۔ يتلونه حق تلاوته، آ ایشیا واننت ہما وڑا کہ آ وانگ لوٹیت۔ يتلونه حق تلاوته ء معنا مفسریناں باز وڑا کتگ۔ بزاں آرا گوں دلگوشی و دلجمی واننت۔ بہشت ء نام کہ کیت آئی لوٹوک بنت و دوزہ ء بیان کہ کیت چہ آئی پناہ لوٹنت۔ آئی حلال ء حلال و آئی حرام ء حرام زاننت۔ آئی تہا بدل و سدل نہ کننت۔ ہرچی کہ آئی تہا نبشتہ انت، آئی ء پہک بیان کننت و ہچ چیر نہ دینت۔ آئی محکمیں آیاتانی سرا عمل کننت و متشابہاتانی تہا، یعنی نگیشینتگینانی سرا ایمان کارنت و چیزے کہ آیانی فہما نیت، آئی بابت عالم و زانتکاراں جست کننت۔ آئی ہر حکم و ہبر سرا عمل کننت۔ آئی آیاتاں گوں تجوید و ترتیلا واننت۔ اے درہیں معنا اے آیات ء تہا کاینت۔ تفسیر ابن کثیر۔ ومن يكفر به فأولئك هم الخاسرون۔ و ہر کس کہ اشی منکر ببیت، نوں ہمیش انت تاوان وروک۔ بزاں ہر کس کہ قرآن ء مہ منیت و محمد عربی صلی اللہ علیہ وسلم ء پیغمبری ء مہ منیت و آئی منکر ببیت، آئی ہمیشگی جاگہ دوزہ انت۔ اللہ پناہ بدنت۔ يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين۔ او اسرائیل ءِ اولاداں، یاد بکنت منی ہما احساناں کہ من شمئے سرا کتگ و من شمارا مزنی داتگ دراہیں جہان ءِ سرا۔ واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها عدل ولا تنفعها شفاعة ولا هم ينصرون۔ و بترست چہ ہما روچا کہ کارا آتک نہ کنت ہچ کس آدگرے، و نہ چہ آئی بدل زورگ بیت، و نہ کہ آرا سفارش کار دنت، و نہ آ کمک کنگ بنت۔ وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهدي الظالمين۔ وہدے کہ ابراہیم علیہ السلام ءَ چکاست آئی پروردگار ءَ چندے ہبرانی تہا، گڑا آئی پورا کتنت۔ اللہ ءَ فرمان کت کہ من ترا جوڑ کناں مردمانی پیشونک۔ بزاں ابراہیم علیہ السلام ءَ آئی گوشت کہ چہ منی چک و نماسگاں ہم جوڑ بکن۔ اللہ ءَ فرمان کت کہ سر نہ بیت منی وعدہ ظالماں۔ وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن۔ وہدے کہ ابراہیم علیہ السلام ءَ چکاست آئی پروردگار ءَ چندے ہبرانی تہا، گڑا آئی پورا کتنت۔ چندے کلماتانی تہا چہ مراد چکے ہلار کنگ و ہجرت کنگ و آس ءِ تہا دور کنگ، آ دگہ چکاس انت و آ دگہ چکاس انت کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ چہ آیاں گوازینگ بوت و آئی اے درستانی تہا پہ مراد بوت۔ آئی مز اللہ ءَ آرا اے دنیا ءِ تہا دات کہ آئرا امام الناس، بزاں مردمانی پیشوا جوڑ کت۔ ہمے سبب انت کہ مسلمانانی ہمراہی ءَ مشرک و یہودی و نصارا درہا آئی نام ءَ پہ عزت و احترام گرنت۔ قال لا ينال عهدي الظالمين۔ اللہ ءَ فرمان کت کہ سر نہ بیت منی وعدہ ظالماں۔ اللہ پاک ابراہیم علیہ السلام ءِ اے واہش پورا کت، انچو کہ قرآن ءِ تہا ایشی بیان ہست انت، وجعلنا في ذريته النبوة والكتاب، کہ پیغمبری و کتاب ما ہمائی چک و نماسگانی تہا ایر کت۔ سورۃ العنکبوت، آیت نمبر 27۔ چہ آئی پد ہر نبی و کتابے کہ دیم دیگ بوت، آ چہ آئی چک و نماسگاں در نہ بوت۔ تفسیر ابن کثیر۔ ایشی ہمراہی ءَ اللہ ءَ اے ہوں گیشینت، بلے کہ ابراہیم علیہ السلام اللہ ءِ گورا مزنیں، بلے کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ اللہ ءِ کرا مزنیں درجہ و شانے ہست، بلے اگاں آئی چک و نماسگانی تہا مشرک و ظالم بوت، یعنی آئی چک و نماسگ مشرک و ظالم بوتاں، گڑا آیاں ابراہیم علیہ السلام ءِ نسب و سیادی کار نہ دنت۔ آ چو آدگہ مشرکانی وڑا نیست و نابود بنت۔ زانگ بہ بیت کہ اصل چیز ایمان و نیکیں عمل انت، ہشکیں نسب و ذات کار نہ دنت۔ انچو کہ یک حدیثے تہا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، من بطأ به عمله لم يسرع به نسبه۔ بزاں ہر کسا کہ آئی عمل ءَ پشتا دور دات، آئی نسب آئی ءَ دیما بارت نہ کنت۔ صحیح مسلم، کتاب الذکر والدعاء، باب فضل الاجتماع على تلاوة القرآن۔ وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهرا بيتي للطائفين والعاكفين والركع السجود۔ و وہدے کہ ما جوڑ کت بیت اللہ، مردمانی یکجاہ بوگے و پناہ ءِ جاگہ، و جوڑ بکنت ابراہیم علیہ السلام ءِ اوشتگ ءِ جاہ ءَ نماز جاہ، و ما قول و قرار گپت گوں ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ اے گپ اے کہ پاک و صاف بکنت منی لوگا طواف کنوک و اعتکاف کنوک و رکوع کنوک و سجدہ کنوکانی واسطہ۔ تفسیر: وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا، وہدے کہ ما جوڑ کت بیت اللہ مردمانی یکجاہ بوگے و پناہ جاگہ۔ تفسیر: مثابة للناس معنی دو انت، یکے ہمش انت کہ ثواب جاگہ، دومی ہمش انت پد ما پدا آیگ جاگہ۔ بزاں اودا مردمے کہ یک برے بروت، آئی دل پدا روگ لوٹیت و آئی شوق ہچبر گار نہ بیت۔ واتخذوا من مقام إبراهيم مصلى، و جوڑ بکنت ابراہیم علیہ السلام ءِ اوشتگ ءِ جاہ ءَ نماز جاہ۔ چہ مقام ابراہیم ہما سنگ مراد انت کہ ابراہیم علیہ السلام ہمائی سرا اوشتات و بیت اللہ ءِ جوڑ کنان کت۔ چہ مقام ابراہیم ءَ ہما سنگ مراد انت کہ ابراہیم علیہ السلام ہمائی سرا اوشتات و بیت اللہ ءِ جوڑ کنان کت۔ اے سنگ سرا ابراہیم علیہ السلام ءِ پادانی نشان ہست انت۔ نوں اے سنگ کانچ ءِ تہا حفاظت کنگ بوتہ کہ ہر حاجی عمرہ کنوک پہ آسانی آئرا دیست کت کنت۔ اے جاگہ ءَ طواف کنگا چہ پد دو رکعت نماز وانگ ءِ حکم انت۔ وإذ قال إبراهيم رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات من آمن منهم بالله واليوم الآخر قال ومن كفر فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار وبئس المصير۔ وہدے گوشت ابراہیم علیہ السلام ءَ، اے پروردگار، جوڑ بکن اے شہر ءَ امن ءِ شہرے و روزی بدئے اشی نندوکاں چہ نیوگاں۔ ہر کس ءَ کہ ایمان آورتگ چہ آیاں اللہ ءِ سرا و آخرت ءِ روچ سرا، آئی بزاں اللہ ءَ فرمان کت کہ ہر کس کہ کافر انت، نوں من آئی ءَ ہم فائدہ دیاں چیزکے روچا، پدا آئی ءَ پہ زور دیم دیاں دوزہ ءِ عذاب ءِ نیمگا و سکیں سلیں جاگہے۔ وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم۔ وہدے کہ چست کنان بوت ابراہیم علیہ السلام بن ہشتا بیت اللہ ءِ و اسماعیل، گوشتش کہ اے مئے پروردگار، قبول بکن مئے نیکیاں، بے شک کہ تو ئے جوانیں اشکنوک و زانوک۔ ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم۔ اے مئے پروردگار، جوڑ بکن مارا وتی فرمان بردار و چہ مئے چک و نماسگا ہم یک ٹولی وتی فرمان بردار بکن و پیش بدار مارا حج کنگ ءِ وڑ و پیما و مارا پہل بکن، بے شک کہ تو ئے مزنیں قبول کنوک و مزنیں مہربان۔ ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم۔ اے مئے پروردگار، دیم بدے آیانی تہا رسولے چمایاں کہ بوانیت و بداں آیاں تئی آیاتاں و تعلیم بدنت کتاب ءِ و دانائی ءِ و آیاں پاک بکنت۔ بے شک کہ تو ئے گیش چہ ہر کس ءَ و خیرکار۔ تفسیر: ربنا وابعث فيهم رسولا منهم، اے مئے پروردگار، دیم بدے آیانی تہا یک رسولے چہ ہمایاں۔ اے ابراہیم علیہ السلام و اسماعیل علیہ السلام ءِ گڈی دعا انت کہ اے ہوں اللہ ءَ گون گپت و چہ اسماعیل علیہ السلام ءِ چک و نماسگاں اللہ ءَ محمد عربی صلی اللہ علیہ وسلم دیم دات۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت کہ من وتی پیرک ابراہیم علیہ السلام ءِ دعایاں و عیسی علیہ السلام ءِ بشارتاں و وتی مات ءِ واباں۔ ويعلمهم الكتاب والحكمة، و آیاں تعلیم بدنت کتاب ءِ و دانائی ءِ۔ چہ کتاب ءَ مراد قرآن حکیم انت و چہ حکمت ءَ حدیث مراد انت۔ ویزکیہم، و آیاں پاک بکنت، بزاں چہ شرک و کفر ءِ پلیتیاں و چہ اخلاق ءِ ہرابی ءَ پاک بکنت۔ ومن یرغب عن ملة ابراہیم الا من سفہ نفسہ ولقد اصطفیناہ فی الدنیا وانہ فی الآخرۃ لمن الصالحین۔ و کس دیما تاب نہ دنت چہ ابراہیمی دینا، بلے ہما کہ بے وقوف بہ بیت۔ و ما آ گچین کتگ ماں دنیا ءِ زندگی ءَ و آخرت ءَ آ چہ نیکان انت۔ تفسیر: ومن یرغب عن ملة ابراہیم الا من سفہ نفسہ، و کس دیما تاب نہ دنت چہ ابراہیمی دینا، بلے ہما کہ بے وقوف بہ بیت۔ عربی زبان ءَ رغبہ ءِ صلہ اگاں عن بہ بیت، گڑا آ بے رغبتی و دیم تاب دیگ ءِ مانا ءَ دنت۔ ابراہیم علیہ السلام ءِ ملت و مذہب ہمش انت کہ ایوک ءَ اللہ ءِ عبادت کنگ بہ بیت و گوں آئی ہچ کس شریدار جوڑ کنگ مہ بیت۔ بزاں ہر کس کہ توحید ءَ ویل بہ کنت، آ بزاں بے وقوف و احمقے۔ اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمین۔ وہدے گوشت آرا آئی پروردگارا کہ فرمان بردار بو، گوشتی کہ من فرمان بردار بوتگاں درہیں جہان ءِ پروردگار ءِ۔ ووصى بها ابراہیم بنیہ ویعقوب یا بنی ان اللہ اصطفی لکم الدین فلا تموتن الا وانتم مسلمون۔ و ہمشی وصیت کت ابراہیم علیہ السلام ءَ وتی چکاں و یعقوب ہوں کہ اے منی چکاں، بے شک اللہ ءَ درچتگ پہ شما دین، نوں مہ مرت، بلے اے حالت ءَ کہ شما مسلمان بہ بیت۔ تفسیر: ابراہیم علیہ السلام ءَ وتی چکاں ہوں توحید دین زورگ ءِ وصیت کت، بزاں توحید ءِ سرا وتا بدار ات، گوں آئی ہچ کس ءَ شریدار جوڑ مہ کن ات۔ ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا و نحن لہ مسلمون۔ آیا شما ہمودا اتت کہ وہدے یعقوب ءَ موت ءَ گپت، وہدے کہ آئی وتی چکاں گوشت کہ شما کئی عبادت ءَ کن ات چہ من و رند؟ گوشتش کہ ما بندگی ءَ کنیں تئی معبود ءِ و تئی پت ءِ و پیرکانی معبود ءِ، ابراہیم و اسماعیل و اسحاقی، کہ معبود ایوکا اللہ ہما انت۔ کہ ابراہیم و اسماعیل و اسحاقی کہ معبود ایوکا ہما انت و ما درہا ایوکا ہمائی فرمان برداریں۔ تفسیر: اذ قال لبنیہ ما تعبدون من بعدی، وہدے کہ آئی وتی چکاں گوشت کہ شما کئی عبادت ءَ کن ات چہ منا رند؟ ادا ابراہیم ءِ دیم گوں یہودیان انت کہ آیانی گوشگ ہمش انت کہ ابراہیم علیہ السلام ءَ وتی چکاں یہودی مذہب گچین کنگ ءِ حکم داتگ۔ ادا آیاں گوشگ بوہگا انت کہ زاناں شما آ وہدا گون بوتگ ات کہ ابراہیم علیہ السلام ءَ وتی چکاں وصیت کتگ؟ اگاں آ بگوشنت کہ ما گون بوتگیں، گڑا اے آیانی ظاہریں دروگ انت۔ و اگن آ گوشنت کہ ما گون نہ بوتگ انت، گڑا زانگ بیت کہ آیانی ہبر پہکیں بے دلیلیں ہبراں۔ ابراہیم علیہ السلام ءِ مذہب ءَ قرآن اے وڑا بیان کنت: ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا ولکن کان حنیفا مسلما وما کان من المشرکین۔ ابراہیم علیہ السلام نہ یہودی بوتگ و نہ نصرانی بوتگ، بلکیں یک نیمگی مسلمانے بوتگ و نہ بوتگ چہ مشرکاں۔ تلک امة قد خلت لها ما کسبت ولکم ما کسبتم ولا تسألون عما کانوا یعملون۔ اے یک جماعتے کہ گوست، پہ آیاں ہست ات ہرچی کہ آیاں کتگ، و پہ شما ہست ہرچی کہ شما کتگ، و شمارا جست کنگ نہ بیت ہما کارانی بابتا کہ آیاں کتگ انت۔ وقالوا كونوا هودا أو نصارى تهتدوا قل بل ملة إبراهيم حنيفا وما كان من المشركين۔ و گوشتش کہ یہودی ببیت یا عیسائی، گڑا شما پہ راہ ات۔ بگوش کہ چو نہ انت، بلکیں ما زرتگ ابراہیم علیہ السلام ءِ مذہب یک نیمگی، آ نہ بوتگ چہ مشرکاں۔ تفسیر: بزاں ہدایت یہودیت و نصرانیت ءِ گچین کنگ تہا نہ انت، بلکیں ابراہیم علیہ السلام ءِ توحیدی مذہب ءِ گچین کنگ تہا انت۔ قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون۔ بگوش ات کہ ما ایمان آورتگ اللہ ءِ سرا، و ہرچی کہ نازل کنگ بوتہ مئے نیمگا، و ہرچی کہ نازل کنگ بوتہ ابراہیم ءِ نیمگا و اسماعیل ءِ نیمگا و اسحاق ءِ نیمگا و یعقوب ءِ نیمگا و آئی اولاد ءِ نیمگا، و ہرچی کہ دیگ بوتہ موسی و عیسی علیہم السلام ءَ، و ہرچی کہ ایدگہ نبیاں دیگ بوتہ چہ آیانی پروردگار ءِ نیمگا، ما فرق نہ کنیں ہچ کسے میانا آیانی، و ما ایوکا ہمائی فرمان برداریں۔ فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم۔ نوں اگاں آ ایمان بیارنت ہما پیما کہ شما آئی سرا ایمان آورتگ، گڑا پہ راہ انت۔ و اگاں دیم اش تاب داتنت، گڑا ہما انت ضد ءِ سرا۔ نوں بس انت چہ تئی نیمگ ءَ آیاں اللہ، ہما انت جوانیں اشکنوک و زانوک۔ تفسیر: فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا۔ نوں اگاں آ ایمان بیارنت ہما پیما کہ شما آئی سرا ایمان آورتگ، گڑا پہ راہ انت۔ چہ اے آیات ءَ زانگ بیت کہ ایمان آرگ ءِ معیار و میزان صحابہ کرام انت رضی اللہ علیہم اجمعین۔ ہرچ وڑیں ایمان کار نہ دنت، بلکیں ضروری انت کہ ایمان چو صحابیانی ایمان ءَ بہ بنت۔ نوں آ مردم کہ صحابیانی جند ءَ نہ مننت بید لہتین ءَ، و آیاں مرتد گوشنت، اے چون مسلمان بوت کننت؟ فسيكفيكهم الله، نوں بس انت چہ تئی نیمگ ءَ آیاں اللہ۔ بزاں اے محمد صلی اللہ علیہ وسلم، نوں اگاں یکے تئی خلاف ءَ بکنت، گڑا چہ ایشی گمیگ مبو، اللہ وت بس انت۔ صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون۔ ما زرتگ اللہ ءِ رنگ، کئی رنگ وشتر انت چہ اللہ ءِ رنگ ءَ؟ و ما ایوک ءَ ہمائی بندگی کنوکیں۔ تفسیر: صبغة الله، ما زرتگ اللہ ءِ رنگ۔ اللہ ءِ رنگ ءَ دین اسلام مراد انت کہ فطرتاً انسان ہمائی سرا پیداک بیت۔ ایشی ءَ رنگ پمیشا گوشگ بوتہ کہ چہ ایشی زورگ ءَ پیسرییں ہرچی کہ کفر و شرک و زنگ و رنگ ہست انت، آ درہا گار و ہلاس بنت۔ مردم پہکا پاک و صاف بیت۔ آئی عادت، اخلاق جوان بنت۔ آ پہکا ایمان ءِ رنگا بیت۔ ومن أحسن من الله صبغة، کئی رنگ وشتر انت چہ اللہ ءِ رنگا؟ بزاں چہ اسلام ءَ جوانتریں دین نیست و آ ہمیش انت کہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ مردم ہمائی نیمگا دعوت داتگ انت و آ ہمیش انت کہ ایوک ءَ اللہ ءِ عبادت کنگ بہ بیت و ہچ کس گوں آئی شریدار جوڑ کنگ مہ بیت و محمد عربی القریشی المکی الہاشمی اللہ ءِ آخری پیغمبر و رسول انت، آئی سرا ایمان آرگ بہ بیت و اللہ و آئی رسول ءِ حکمانی سرا عمل کنگ بہ بیت۔ قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون۔ بگوش کہ آیا شما گوں ما جیڑہ کن ات اللہ ءِ بابت ءَ، حالانکہ ہما انت مئے و شمئے درستانی پروردگار، پہ ما انت مئے عمل و پہ شما انت شمئے عمل، و ما ایوک ءَ ہمائی پلگاریں بندہ ایں۔ تفسیر: قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم۔ بگوش کہ آیا شما جیڑہ کن ات اللہ ءِ بابت ءَ، حالانکہ ہما انت مئے و شمئے درستانی پروردگار۔ بزاں اللہ ءِ وحدانیت، بزاں ایوک و یکتائی جیڑہ کنگی چیزے نہ انت کہ مردم آئی بابت ءَ بحث و جیڑہ بکنت، بلکیں اللہ ءِ وحدانیت، بزاں ایوکی و یکتائی چو روچ ءَ روشنا انت۔ انسان ءِ سلامتیں فطرت وت آئی دلیل انت۔ أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون۔ یا شما گوشت کہ ابراہیم و اسماعیل و اسحاق و یعقوب و آئی اولاد درہا یہودی بوتگ انت یا عیسائی؟ بگوش کہ آیا شما جوانتر زانت یا اللہ؟ و کئے انت ظالمتر چہ ہمائی کہ چیری داتگ ہما گواہی کہ آئی گورا ہست چہ اللہ ءَ؟ و اللہ بے خبر نہ انت چہ ہما کاراں کہ شما اش کنیت۔ تفسیر: قل أأنتم أعلم أم الله۔ بگوش کہ آیا شما جوانتر زانت یا اللہ؟ بزاں اللہ و ہمشی گوشیت کہ انبیاء علیہم السلام درہا اسلام و توحید ءِ مذہب سرا بوتگ انت۔ نوں بگوش ات کہ باریں شمئے علم و زانت گیشتر انت یا اللہ ءِ؟ بزاں شما اوں شر زانت کہ اللہ ءِ علم گیشتر انت و آئی علم ءَ درہیں چیز پتاتگ انت، پمیشا شمئے ہبر پہکیں بے حقیقت و بے دلیلیں ہبرے۔ ومن أظلم ممن كتم شهادة عنده من الله۔ و کئے انت ظالمتر چہ ہمائی کہ چیری داتگ ہما گواہی کہ آئی گورا ہست ات چہ اللہ ءَ؟ بزاں چہ یہود و نصارایاں ناانصاف تریں مردم نیست، پرچا کہ ایشانی آسمانی کتاب وت ایشی گواہی ءَ دینت کہ محمد عربی اللہ ءِ رسول و پیغمبر انت و آئی آیگ ءِ نشانی و بشارت ایشانی تہا ہست انت، پدا ہم اشش چیر دینت و بیان نہ کننت۔ تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون۔ اے یک جماعتے کہ گوستگ و شتگ، پہ آیاں ہست ہرچی کہ آیاں کتگ و پہ شما ہست ہرچی کہ شما کتگ و شما جست کنگ نہ بیت ہما کارانی بابت ءَ کہ آیاں کتگ انت۔ سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها قل لله المشرق والمغرب يهدي من يشاء إلى صراط مستقيم۔ نوں گوشنت بے وقوفیں مردم کہ کجام چیزا بر چکریتنت چہ آیانی ہما قبلہ ءَ کہ آ ساری ءَ آئی سرا بوتگ انت۔ بگوش کہ اللہ ءِ انت مشرق و مغرب، بارت ہر کسا کہ بلوٹیت پہ تچکیں راہا۔ تفسیر: وہدے کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ چہ مکہ ءَ دیم پہ مدینہ ءَ ہجرت کت، گڑا 16 یا 17 ماہ ءَ اللہ ءِ پیغمبر ءَ دیم گوں بیت المقدس ءَ کت و نماز وانت۔ و واجہ ءِ لوٹ و واہشت ہمیش ات کہ آئی دیم گوں خانہ کعبہ ءَ بہ بیت و نماز وانگ بہ بیت، بزاں قبلہ ہما بہ بیت۔ ہمیشی واسطہ واجہ ءَ دعا لوٹت وتی مبارکیں دیم بار بار گوں آسمان ءَ کت پہ ہمے امید ءَ کہ بلکیں اللہ آئی واہشت ءَ سرجم بکنت۔ اللہ ءَ واجہ ءِ اے واہشت سرجم کت و دیم گوں بیت اللہ ءَ کنگ ءِ حکم دات۔ گڑا یہودیاں و منافقاں کوکار کت۔ چہ اے بے وقوفاں ہمے یہودی و منافق مراد انت۔ وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه وإن كانت لكبيرة إلا على الذين هدى الله وما كان الله ليضيع إيمانكم إن الله بالناس لرءوف رحيم۔ ہمے پیما ما شمارا جوڑ کت میانی امتے، تاکہ شما گواہی بدیت مردمانی سرا و رسول شمئے سرا گواہی دنت۔ ما جوڑ نہ کتگ ات ہما قبلہ کہ تو ہمائی سرا بوتگ ئے، بلے پمیشکا کہ ما بزانیں کہ کئے رندگیریا کنت رسول ءِ و کئے بر تریت وتی پاد ءِ پونزگ سرا۔ و اے گران انت بید ہمایانی سرا کہ اللہ ءَ پہ راہ آورتگ انت۔ و اللہ اے پیم نہ انت کہ برباد بکنت شمئے ایمان آرگا۔ و بے شک اللہ پہ مردماں مزنیں بزگ کنوک و مہربان انت۔ تفسیر: وكذلك جعلناكم أمة وسطا، ہمے پیما ما شمارا جوڑ کت میانی امتے۔ وسط عربی زبان ءَ میان ءَ گوشنت و افضل ءِ معنایا ہوں دنت۔ ادا دوئیں معنی مراد انت۔ بزاں شما میانی و چہ ایدگہ امتاں جوانتر ات کہ شما واجہ ءِ امتی ئے و ہمے پیما شما میانی مردم ات کہ نہ چو آدگہ امتاں، نہ کہ چو آدگہ امتیانی وڑا پیغمبراں دروگبند کن ات و نہ آیاں چہ آیانی جاہ و شاناں مستر کن ات۔ لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا، تاکہ شما گواہی بدیت مردمانی سرا و رسول شمئے سرا گواہی دنت۔ ادا اشی سبب بیان بوگا انت کہ پرچہ آئی شمارا اے فضیلت و مزنی داتگ۔ آ ہمیش انت کہ شما آدگہ پیغمبرانی حقا گواہی دیت۔ اشی تفسیر حدیث ءِ تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ اے پیما بیان کتگ کہ قیامت ءِ روچا درہیں پیغمبر لوٹگ بنت و آیاں جست کنگ بیت، آیا شما منی پیغام و کلہ پہ وتی امتا سر کتگ انت؟ آ گوشنت کہ ہئو، ما سر کتگ انت۔ گڑا آیانی امتیاں جست کنگ بیت کہ اے پیغمبر راست گوشگا انت؟ آ گوشنت، حرام بات، ما ہچا سرپد نہ ایں، مارا اشاں ہچ دعوت نہ داتگ، بزاں دروگ بندنت۔ گڑا پیغمبراں جست کنگ بیت کہ شمئے گواہ کئے انت؟ آ گوشنت کہ محمد و آئی امت مئے گواہی ءَ دینت۔ گڑا اشاں جست کنگ بیت، اے گوشنت، ہئو، پیغمبر راست گوشنت، آیاں اللہ ءِ پیغام و کلہ پہ مردماں سر کتگ انت۔ اللہ فرمان کنت، چون شما زانیت؟ آ گوشنت کہ اے چیز مارا مئے پیغمبر ءَ گوشتگ گوں۔ صحیح البخاری، تفسیر سورۃ البقرہ۔ ممن ينقلب على عقبيه، و کئے انت کہ بر تریت وتی پاد ءِ پونزک ءَ؟ بزاں قبلہ ءِ بدل کنگ ءِ لوٹ ہمیش ات کہ منافق و شکو چہ راستگواں گشی، چہ راستگوشین و بدلیں مسلماناں جدا بہ بنت، تاکہ ہر کس آیاں بزانت۔ زانگ بوت انت کہ آیانی اشی سرا کوکار کت۔ زانگ بوت انت کہ آہاں اشی سرا کوکار کت و بدلیں مسلماناں گوں اے حکم ءِ اشکنگ ءَ دیم گوں بیت اللہ ءَ کت۔ چہ عبداللہ بن عمر رضی اللہ عنہما روایت انت، آ بیان کنت کہ مردم مسجد قباء ءِ تہا صحب ءِ نماز ءَ وانگا اتنت۔ اناگہا ہمے میان ءَ مردمے آتک و گوشتے کہ قرآن ءِ تہا ہمے حکم دیم دیگ بوتہ کہ دیما گوں کعبہ ءَ بکنیت۔ ایشاں گوں اے ہبر ءِ اشکنگ ءَ ہما دمان ءَ نماز ءِ تہا دیم پر چکرینت گوں بیت اللہ ءَ کت۔ صحیح البخاری، تفسیر سورۃ البقرہ۔ بزاں مومنانی صفت ہمیش انت کہ آ اللہ ءِ حکم دیما اینگو آنگو نہ کن انت، بلکہ ہما ساہت ءَ گردن ءَ جہل کن انت، انچو کہ اے پاکبازیں صحابیانی درور مئے دیما انت، رضی اللہ عنہم اجمعین۔ وما کان اللہ لیضیع ایمانکم، و اللہ اے پیم نہ کنت کہ اللہ اے پیم نہ انت کہ برباد بکنت شمئے ایمان آرگا۔ براء بن عازب رضی اللہ عنہ بیان کنت، وہدے کہ اے حکم نازل بوت کہ دیما گوں کعبہ ءَ بکن ات، گڑا صحابیانی دلا ہمے ہبر ات کہ باریں مئے ساری ئیں براتانی حال چے بیت کہ آیاں دیم گوں بیت المقدس ءَ کتگ و نماز ونتگ و آ ہمے حالت ءَ ساہ اش داتگ۔ گڑا اللہ ہمے آیات نازل کت، وما کان اللہ لیضیع ایمانکم، بزاں اللہ آیانی مزا گار نہ کنت، پرچا کہ آیانی وہدا حکم ہمے بوتہ کہ دیما گوں بیت المقدس ءَ بکن ات و نماز بوان ات و آیاں ہمشی سرا عمل کتہ۔ آیانی وہدا اگاں اے نوکیں حکم نازل بوتیں، گڑا آیاں ہوں اشی سرا عمل کت۔ قد نری تقلب وجهک فی السماء فلنولینک قبلة ترضاها فول وجهک شطر المسجد الحرام وحیث ما کنتم فولوا وجوهکم شطره وإن الذین اوتوا الکتاب لیعلمون انه الحق من ربهم وما اللہ بغافل عما یعملون۔ ما گندگائیں تئی دیمے چست بوگا آسمانے نیمگا، نوں الما ما تئی دیما ترینیں ہنچیں قبلہے نیمگا کہ تو چاہے وش ببئے۔ نوں دیما تاب بدئے باحرمتیں مسیتے نیمگا و ہر کجا کہ شما بیت، نوں دیما تاب بدیت ہمائی نیمگا۔ و بے شک ہما کہ کتاب دیگ بوتگ انت، آ جوان زاننت کہ اے برحق انت چہ آیانی پروردگارے نیمگا۔ و اللہ بے خبر نہ انت چہ ہما کاراں کہ آ اش کننت۔ ولئن أتيت الذين أوتوا الكتاب بكل آية ما تبعوا قبلتك وما أنت بتابع قبلتهم وما بعضهم بتابع قبلة بعض ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم إنك إذا لمن الظالمين۔ و اگاں تو بیارے بدیے کتابیاں ہر پیمیں نشانی، انگت آ نہ رونت تئی قبلہ سرا و تو ہوں آیانی قبلہ منوک نہ بئے و نہ آ وت مہ وتا یکا دگرے قبلہ منوک انت۔ و اگاں تو رندا کپے آیانی واہشتانی، رند چہ اشیا کہ ترا علم آتک و سر بوت، بے شک تو آ وہدا بئے چہ ظالماں۔ تفسیر: یہودیانی قبلہ صخرہ بیت المقدس انت و نصارایانی قبلہ بیت المقدس ءِ رودرتکی نیمگا انت۔ بزاں اے وت مہ وتا یک نہ انت، گڑا چہ مسلماناں اے امیدا چہ کجا دارنت کہ مسلمان آیانی ہمراہداریا بکننت؟